سلام علیکم۔ وعلیکم سلام رفیق جان۔ افضل جان، انی ما پیداک اتاں ڈی ایم ءِ لوگ ءِ دپا رشے، پبلک جمع، کہرے جنگے، کسے مرتا، چے مسئلہ اے؟ دنیا جمع اے۔ رے ترا خبر نہ اے؟ اناں، چے بیتا؟ اے ڈی ایم قطر ءَ روگ اے۔ ڈی ایم قطر ءَ روگ اے؟ ہو۔ ڈی ایم ءَ کئے برگ اے؟ نا، چے خبر، بس نصیب انتی یار۔ پکا؟ پکا قطر ءَ روگ اے۔ واہ اڑے نصیب واہ۔ ڈی ایم کجا روگ اے؟ قطر ءَ۔ ٹپ مر تو۔ ڈی ایم قطر ءَ روگ اے، شما ہمدا گرک اتاں۔ اڑے گڑا آ روگ اے، بلی روگ اے۔ واہ اڑے نصیب ءَ بچار بھائی، ڈی ایم قطر ءَ روگ اے۔ افسوس بھائی۔ شما نندے ہمدا ہیک بھی دیے۔ اڑے مگر تو منا چیا جنگ ئے، آ روگ اے برو، آئیا بجاں، آئیا گر یار۔ واہ اڑے ڈی ایم روگ اے قطر ءَ، مارا کس نہ با۔ مارا کس نہ با۔ اڑے گڑا ڈی ایم ءَ برو جست کن برو۔ اونا ورگا مفت کجا؟ او اڑے نصیب، او نصیب۔ ڈی ایم روگ اے بھائی۔ او اڑے نصیب۔ بختے۔ نصیب اے بھائی۔ اللہ بچائی۔ پکیرا بھی بادشاہ بنینی، بادشاہ بھی پکیر بنینی۔ اللہ بچائی۔ وے تری چیے، تو شعر و شاعری کنگا بیتا چے؟ قسمت، نصیب، مارا نہ بخت، نہ نصیب، قسمت صحیح نے۔ ڈی ایم نا ڈی ایم۔ ہاں۔ ڈی ایم نہ سیاد اے نہ وارث اے، کسے بھی ڈنے ملکا نے۔ ڈی ایم ڈنے ملکا برگا، قطرا۔ ڈی ایم قطرا روگ اے؟ ہاں۔ وے تو ڈی ایم بل، عمران نے عمران۔ ہاں۔ آئیں 10 روچ پہلا شو دبئی آ۔ عمران بھی شو دبئی آ؟ ہاں۔ بے قطر دبئی مبئی درو روگا۔ مارا کس نہ با۔ تو ہمدا شر ئے، ہمدا سڑ۔ جنین ما وش گوشا منا کسے بہ با، بلے مارا کئے با؟ مئے سیاد وارث ہمدا گرکا۔ تئی بھی خاندان یک مردمے بھی ڈنے ملکا نے، منا بہ با، شپارس تو بکنے۔ نہ، نہ، منی بھی کس نے ڈنے ملکا، منی سجے ہمدا بیس کالونی کپتگا۔ تئی بھی سجے خاندان بیس کالونی گرکے۔ بینسا واقعی بیس کالونی اے۔ اوڑے قسمت، اوڑے نصیب۔ اللہ کی روان دے مارا بھی بہ با۔ بس نصیب اے، قسمت اے۔ اڑے ڈی ایم انی کہتے چچو شوق انتے، عمران کہتے شوق انتے۔ وہ چلا جاڑو بھی جا۔ آؤ، آؤ، کمرے روپا گڑا رو۔ مشکا کش، مشکا کش۔ واہ اڑے ڈی ایم تئی نصیب۔ اے سیاد وارث درو ہمدے یکی بھی ڈنے ملکا نے۔ اللہ تو تئی قدرت چی مردمے روان بدے مارا بھی بہ با۔ مسقط، کویت، دبئی مبئی۔ لالا واحد، ما پٹگے آں یار، نہ ملگے۔ ہاں، پیداک اے رفیق۔ رفیق! اڑے ادا بیا۔ خیر اے مراد؟ اڑے کار اے، ما ہمائے گی تر پٹگے۔ تر میں وام نہ دیاں مراد، میں وام نہ دیاں۔ اے بھائی جان، وام نہ لوٹگے آں۔ اناں یار، وت مہنگائی اے، تو برو کار دھندے بکن یار، وام لوٹے یار، نہ دیاں۔ پیسرا ابرا تو اشکن۔ زار گرے شر، نہ گرے شر، تئی مرضی، وام من نہ دیاں یار۔ اے تو گنوک تو نے، ابرا اشکن۔ لالا واحد ءِ فون اے۔ منی فون اے، وام ءِ واسطہ نیتکگے؟ اناں۔ مگزن تو وام ءِ واسطہ کائے نا، ساری چکر بھی تو دو چکر اتکگے۔ وعلیکم سلام۔ الحمدللہ لالا واحد ما جوڑ وشا۔ بگوش۔ حاضر، حاضر، ما تیار آں آیگ ءِ واسطہ۔ لالا واحد ما تیار آں، تو گوشے ما پاش پاد کا۔ کتی، بس، بس، ما تیار آں، ما تیار آں۔ باز باز تئی لالا واحد مہربانی، باز باز تئی مہربانی۔ باز باز یار مہربانی۔ مہربانی۔ یار مہربانی۔ گنوک تو نہیں یار۔ اے مانتلی، نند ما کایا، خوشخبری، خوشخبری۔ ارے کایا ترا وشا۔ جنین! گنا ترا ٹیپ ٹیپ ٹک ٹیپ ٹیپ ٹے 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 ٹک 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 ٹک۔ منی پادا پروشا، پادا چی؟ اللہ میں اشکو، اللہ میں اشکو، اللہ میں اشکو، میں آواز ہفت آسمان تک شو۔ اگر بیتا چی؟ جنین ترا یاد ہے؟ 1.5 سال ساری ءَ ما لالا واحد ءَ وتی پاسپورٹ ءِ نقل داتگ اتاں۔ ہو۔ لالا واحد ءَ منا توار کتا، مت کتا۔ واہ رفیق واہ، بچار، ہما ٹائم تو سمجھداری ءِ کارے کو کہ لالا واحد ءَ تو تی پاسپورٹ ءِ فوٹو کاپی دا۔ اللہ ہم اشکو، اللہ جنین، مسقط ءَ کلی ایر کپا، مسقط، مسقط، مسقط۔ تو مسقط ءَ روے، من ترا سائے دیگ بٹ بار کنا۔ تو چار دیگ بکا، مسقط ءَ روے، دل گوشی دو گلاٹی دگہ اور۔ پادا۔ جنین، تو منی پاسپورٹ ءَ کش، من لالا واحد ءِ کرا رواں۔ ٹکٹ نہ ویزا پچ گرا کارا۔ مسقط ءَ میرو، میرو تی محبت ءَ گارا۔ ارے مسقط ءَ میرو، میرو تی محبت۔ ارے، والا، والا، تو ڈائریکٹ اشکو۔ مسقط، مسقط۔ ارے علی داد۔ ہاں، کجا روگی؟ مواچ روگی، ملیر کجا روگی؟ اے جاگہ روگی نے، دپا شرکت کا ما روگیا، مسقطا۔ برو، برو، اللہ مدد تے، برو، بس، برو، برو۔ اودا چکے ترا سیر اشکا دے۔ برو، برو، اللہ مدد تے۔ مزہ آ رسگلے نا۔ ارے محمد علی چی سوچگا ہے یار؟ ہاں، دپا شرکت کا۔ چی گوشی ہے؟ ما روگیا مسقطا تو دپا شرکت کا۔ پلکی، پلکی۔ مسقطا روگیا محمد علی۔ ماسی جمیلہ۔ وائے کہہ رہے ابا رفیق؟ ماسی جمیلہ، دپا شرکت کا، دپا شرکت کا۔ بکو، وائے ما میٹائی نہ ورا، ترا خبر میرا شوگر ہے، ما میٹائی نہ ورا، بلے چی گوشی تو میٹائی بار کنگا ہے؟ ماسی جمیلہ، ما مسقطا روگیا، مسقطا۔ اللہ ما وش میں، اللہ وش، اللہ خیر سلامتی ترا منزلا سر بکا رفیق، اللہ تی دل مرادا پورا بکنات، ما وش تو مسقطا روگے۔ ماسی جمیلہ، کوئی چیز میزی لوٹی مسقطا چی، بگو لج مکا، ہاں؟ ہر چیز لوٹی تو بگو متی اس کارا، لج مکا تو منی ماسی ہمیں بسن۔ انا ابا رفیق اللہ تی سرے خیرا بکا۔ ما طلب ملب نہ کناں ہچ چیزے۔ ما آیا چی نہیں مسقط دبئی والا گندا چیز لوٹا۔ اللہ مارا درو کچھ داتا۔ بلے تی دل نہ منی، گڑا تی ماما واسطہ یک گڑیالے بیار۔ دگہ ما طلب نہ کنی، اللہ ترا خیر سلامتی مسقطا ببا۔ حاضر، حاضر۔ مارا شوق نہیں لوٹگ، گڑا تی گوارے واسطہ اسکا۔ جنین، ویزا ٹکٹ مارتا۔ مٹھائی بھی مگتا، پورا میتگا ما بار کنان پیداکا، دوستاں داتا، دشمناں داتا، ٹک ٹک کت کارچی روگا، یہ بھی داتا، مگو دپا شرکت بکنے، رفیق روگا مسقطا۔ اے سمجھداری کار کوتا نا، تو درستانا مٹھائی داتا، دلا سوچ شانی، دلا سوچ۔ درستانی، درستانی میں دلا سوچ گیا، درستانی میں دلا سوچ گیا۔ منی ہمزامات نہیں، تی گوارے مرد۔ ہاں۔ آئیے بھی برو بگو، بگو منی مرد روگے رفیق مسقطا، آچو سندا شو شو کنے گیا تا، ما وہ مسقطا روگے، مسقطا، آ وہ کوچے سرا شتا، بگو جہاز سرا روگے، چش۔ اور ہاں درستا گوشا، پورے علاقے، پورے میتگا گوشا، ماشا منی مرد روگے مسقطا۔ ہاں، دپا شرکت کا، دپا شرکت کا۔ رفیق، مگر تو مسقطا روے، منا وش نبی تی بغیر۔ جنین منا بھی وش نبی تی بغیر۔ مسقطا جی مکایا، ترا اے لوگا من نندارے نا، یہ منی زبان ہے، ترا ما ہفت مالہ بلڈنگ نا دینا۔ ہفت مالہ بلڈنگ؟ یہ تی گوش کالی ہے نا، یہ سورا چی پر با، چو لوجان با، انگور چو لوجان، انچو سورا چی تی گوش لوجان بی۔ انچو تو گوشے؟ ادا سئے کباٹ ایر بیا، دو پری جدا با، ادا سئے اے سی لگی۔ کلی تو یک پری مسقطا برو رفیق۔ ارے سمجھو میں شتا۔ مسقط، ما پیدا۔ 7531۔